Hein؟ Il est 6 heures du matin. قلع 6 الصباح لكن juste واحد. Le lever du soleil. واحد شاروق يطيش. Le lever du soleil. عقلا ذايق من لا لا ما عقلا ذايق من لا بشيرن لا لا بشيرن. 6 heures du واحد تيتيش الصباح اللي قال 6 heures du matin. La destination اللي داخلين؟ اكزيرت عطوش exactement. افدي سنية. الله يكتب ربي حد نزور زكا نحمد وجه تاعهم ربي. الله يكتب ربي. صافي من séparés 83. احنا تجميلت وحدنا تجميلت السنان وحدنا ماشي لما يلحق الوقت كي شويه ترى لعيبه تجميلين لكن تجميلت دوستاني كان كما كان اسمع parce que c'est un chanteur préféré esclave la jeunesse غير بايغ soi-disant ونسنيت تتحبي بكايت تطلع لي حماديت تقريبا 15 يوم 20 يخدم لي كارا. C'était سمين بلا قد سكتي الشير كي تسمي toujours تيجرورين شعريس واحد هو من البحر تيجرورين ماشي ها انسان تحبي وروح غادي تنضرب. لا ما يمكن نمشي نشكل شعري ما هذيك بعد غير تعوموا هكا روحوا للعرش روحوا للعرش لا كاين حاجه تسمين داك لا قرويه كاينين تلعب وين ما حنا مزيانون تروحوا للعرش تسعى السوق نسعى وين دير خلا شنو باش نلحق على عبد النية عن كويني وطراني كنت وطراني دير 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 طلع على طول شوف بعد مليح la jeunesse ومن بعد مي ولحق على عبد النية خسرها كاين ما نحميدوش c'est pas vrai. هو تحب بكيت شو كنتي صوتنا ما دوك شو كنتي صوت الناس هاك عقلات ان الدريال البحر ان كان بالحوت دينا ولا يجي كثر من طلع الدريال البحر من الحوت هناك كومارسي داو بزاف هناك واحد والله براسها un accident على بغا On a discuté كيما يعني on a des relations ensemble واحد سوا القهوه après الناس هذا الساي شحال اللي وسير تقليد ديالنا صدر يقول له وري كيسار قال له toujours نسميت mais c'est décidé الناس يعني pourquoi pas parce que رزقي والسيد كما تحبيت مليح c'est un chanteur. À l'âge à l'âge 17. هناك واش قلت يعني à l'âge 17 ans و 80 81 des souvent des chansons يعني عاد succès c'est يعني 79 في دي فاديك l'armée كان يروح نخاق في الناس bien sûr mais نخاق aussi الناس pour يعني pour rendre visite à la tombe ناس اسنا يعني رحمه اسنا ان شاء الله غادي تجي cimetière ولا ça nous fait plaisir نقرا ذاك pour pas l'essence d'abord ومن بعد parce que رحمه l'essence يغلى السلام parce que درنا البحر زمرتو تصفطرها l'essence عندنا ال plein. نزبرو تصفطرها ديالنا كاع.